صلوات پڑھو آل محمد دی پاک ذات تے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرا آقا حسین کوں اپݨے والدین نال کتنا محبت ہئی۔ اپݨے سارے دھیریں دا ناں اپݨی اماں شریف نال رکھے نے، فاطمہ کبریٰ، فاطمہ صغریٰ، اور اپݨے پتریں دا نام علی زین العابدین، علی اصغر، علی اکبر۔ تے میں کیوں نہ آکھاں، میرا دین علی، اسلام علی، ایمان علی، قرآن علی، میرا صوم صلاۃ زکوٰۃ علی، میرا حج اکبر ارکان علی، میرا کعبہ قبلہ مسجد تسبیح ذکر تے ورد اعلان علی، میرا قیام قعود قنوت علی، میرا سجدہ عین عرفان علی۔ حق دے طالب سارے من ڳئے، ہر توں ہے ذیشان علی، کیوں مدد علی دا منکر ہویو، تیرا کیتا کیا نقصان علی۔ نعرۂ حیدری۔ بآواز بلند صلوات۔